سلام الله عليكم مشاهدي وزوار قناة ديما ريف ذي الموقع العالمي لليوتيوب. الإخوان مشاهدين، قيمت أكينغ، أقوم ننطلق. الساعة تزكيش تمشانت، نهار المهم 19/7/2023. أكني وناوي كينغ كيج تمشانت قانص تصداف. أنهوا الجهة ن عنصا ن تغروت. قيمت أكينغ، أذ أوم نسشن ماني ستكن الإخوان زي المنطقة يعني. الجغرافيا المنطقة مش تك. خاص تعرفوا عن قرب بواسطة كاميرا قناة ديما ريف بالموقع العالمي اليوتيوب. قوم السسن جماني سخزام ذي كاميرا خذي فيديو. سني سنجدني تيري جموالو قناة سانوي سغذس. السانيتا أنهواث، أنهوا. تورا ما مشي جو بريد. تاي الدواب بيقصح خاسن. نهارا إج الحرارة تمقرانت. وعشي غير خويا الله يد النعاسة. يبدا دي صوت شوية النعوي، ولكن دي ساعة ربوف وارتي. الحرارة في وطني 37 درجة، 37. خويا الله تنقص. إجنا النومرو تذور غا 36. أتسيغي مني تنقز، تنقز. أرثم التثقة. يدغى هوا شوية. مني غا الصباح عاود أتبدا تقعد. قوم الإخوان ماشي كا. مجدو مني غير الجغرافيا ن المنطقة. إيش نتمشى نتقانص تصداف الإخوة. نسبة يعني ذي ستة سموزرها. ما راه ظروف نشي نغرض، ولكن مع الأسف الحجارة يزرويا وعزيز نستفيد مع الأسف الشديد، لأنه وهذا بوي وظني غيكن مقالع ن الأحجار نيغ باش كيس نستخدم شوية يوذان اليد العاملة زي المنطقة. نحرك شوية حمى. أنا مسرقة ذيش الأخ. ضير جدي غاو بريد نقودرون. شاف السانيتا غادي كغ. هاد فغ تغروت، غار عنصا ن تغروت. ماني ديوض وبريد ني. ماني عضون الإخوان الجمعية ن بني سيدي للتنمية والثقافة وغيعزم نطيب. مع الأسف الشديد، ليس الطاس نكريدي ذوك بريد ني. بو بالاني إذا نخي عزمن. واس نكمل بو الخلاص لأنه هو 800 تبريد. ينقام 8 مليون 300. نجمع خاص 300 فرانك. الخلاص نكمل زي الميزانية يتوغاس غار الجمعية. ومع ذلك مازال عاد زين أماوس ديال الجمعية. بما فيها يا معوص مطروق. يجن الشاك أقف غايجن السيد. ونكسيد خاص الحوايج ن البناء، مواد البناء. ربما تقول بريد غيستفون غا تغروت الإخوان قيمت أكينغ. خذيت بريد غتوسع غيك قاعد شوية تسنش مش. معليش. هذا فخ. وغف خو بريد. من زي خذي خذي يا سنش. أقوم بريد يتوين. ها. عنصا ن تغروت. أجوجي ني ما يوفي سغويو. ولا مش تلقى ثمواث. ومواث الجيونة مان. نمزة. شي نشوف. يلا يا جوجي سغويو مداني. الإخوان قيمت أكينغ. غنفغ غار عنصا. n Tɣeɣrut. Zi ssenni a nemneɛ abrid ɣa Buḥemza. Itnhezza aṭṭas kamira, walakin ixwan, ṣbart akina. Sanxtaṣer cwayt lmasafa bac ad mserqiɣ ak lixwan i da itrajan g ubrid n lgudrun. Ɛjuj ɛla jjehd. Qum niweḍ ar ɛunṣa n Tɣeɣrut. Ih, bellɛent. Essaɣ cwayt uɣembub, ḥma uɣembub mass. Sfuct yeḥman. Ad nessemḍ cwayt. Itban bi annahu wa d-iwwin tessi tamana, liannahu pusitu di ddin. Voilà. Aqum Taɣrut a lixwan tanit. Rɛunṣa n Taɣrut tanit. Mani zi d-iteffeɣ lunṭec n rexxu. Ixeṣṣ-as uxdam i rɛunṣa-ya n Taɣrut. Sadi ura cna wenni meṭluq. Lakin maɛa l'asaf iwdan wa temɛiwen ca. Di lweqt-nni tuɣa nebda-d cwayt, nɛezm-d abrid. Walakin Lmuxerwḍin d ssaḥara u lmuceɛwidin. Bdan teggen lmacakil i ljemɛiyya, armi sbedden iwdan. Nejḥen di mac as-qqaren. Nejḥen di ssiḥr-nsen d cceɛwada. والعياذ بالله. لعنة الله عليهم إلى يوم القيامة. Walakin muhim ljemɛiyya qa texdem min jdid. Ad tḥawel ma amkan ad teɛder abrid aya wanita. Ad qqaseɣ ijj n tazart ssanit. Ad nqqas tazart n teɣruḍt. Acarqi. بسم الله. Aqect. Xiyya n tazart ḥaṭ miẓiḍ. Ixwan, a kenniw jjeɣ في أمان الله وحفظه.